الاهي ماڻهن کان الائي ڇو اسان جي شهرت برداشت نه ٿيندي آ. مان هن کي بليڪ ميل ڪندو ڪا طرح نه اهڙي منهنجي جيڪا ڳچيء ۾ لڳندي. اسان جي ته نيت به صاف آ ۽ دل به. پوء منهنجي گوئي آ نه منهنجي مرضي آ جي مان ڏيکاريان پيو ته منهنجي مرضي هي نه. تڏهن ته الله پاڪ جٿي ڪٿي عزت ڪئي آ. هي وڏو دلبر ماڻهو آ. وڏي ڪوشش ڪئي ڪجهه منافقن ماڻهن اسان کي ڪيرائڻ جي. رحمان نه هوندو ته اڌو شيطان ويٺو ئي ويٺو آ. پر پاڻ ئي ٻوٿ ڀر وڃي ڪريا. نڪو هل هل. اهو ٿي منهنجو مولا جيڪو ڏئي ٿو نيتن جا صلا. واه نواز سيوهاڻي تون ڪنجر سڃاڻي. جيڪو ڏئي ٿو نيتن جا صلا. اي ڀنگي نه رهه مان هن کي چڱي طرح سڃاڻان. اي ماسي کي لڙني جا هي آهي ڪٿي جو سڄا ٽپو هي ماسي کي يا ڀڙوا جا جا چوٽا رن جدو ڪنجرا. سدائين تون ڪمزورن سان اچايو آ، هاڻي خبر پئي هوندئي ڪنهن جوان سان ٽڪر ٿيو آ. هو مان ٽڪر هڻائي ڀت ۾. هلا ٿي ڊڄڻا ڪانو. اڌ گزي سڌي مٿان گولي جو کوپ هوندو آهي. نه ويندين، هي تحفو وٺيون وڃ. خبر پيئي، دماغ ٺڪاڻي تي آيئي. وعدا وسايا، ادا سٿڻ گم ٿئي دڪان بند ڪر. يا اڃا وڏو ڪو تحفو کپئي؟ جي کپئي ته پوء گهر وارن کان موڪلائي اچجان. مون کي توهان پوري پيمينٽ ڪندؤ ته پوء مان توهان جي ڇوڪري کي تيار ڪندس. پوء گهر وارن کان موڪلائي اچجان. پئسن جا بنڊل پيا آهن. هي لعنت هن جو منهن ته ڏس ڪهڙو آهي هن جو فانوس جهڙو منهن آهي شاهرخ جهڙو آ. توکي سکڻو ائين آ ته جهائبو ڪيئن؟